ساڵڤەگەرا 65 دامەزراندنا پارتی دیموکراتی کوردستان سووریا نابێ یەکیتیە نووسکاری کوردستان لە سووریا ئەم هەمی لایەنگەر و ئەندام و جەماوەری پارتی پیرۆز بکەین و پێویە سەرکەفتنە بەردەوام ژێ. گەلی برا هێژای گوتنێ بۆ ئەف قوناغا ئەم ئیرۆ تێرە دەرباس دەبن، قوناغە گەلەک هەستیارە و چارەنووسە گەلێ مە ڕاستیژی بەردەستایە هەکە ئەم بزیرەکی کاربن بەرێ خۆ بدێنە. پابەندی پرۆژەیە.